Hi everybody, today is Sunday, May 12th, 2024. My name is Peyman. Welcome to your YouTube channel. I will be speaking the English language, then I will switch to the Persian language. Mehdi Nasiri checkmated Monarch Reza Pahlavi II. A video clip of Khomeini was filmed after the Pahlavi dynasty's collapse. In the clip, Khomeini is at home and surrounded by his inner circle. He remarks about Monarch Reza Pahlavi II, stating that he is a naive person and a street smart person could take advantage of him. Despite warnings from his followers, Monarch Reza Pahlavi II made political decisions in the past. They cautioned that his decision would be fruitless. However, he chose not to heed the voice of reason. He dismissed those expressing concern as individuals making one-dimensional decisions for the future of Iran. This decision, as history shows, had significant consequences. Monarch Reza Pahlavi II is closely related to critical actors in the reform movement in Iran. In 1997, the Islamic Republic of Iran lost its support among Iranians and reinvented itself by following the strategy of the reform movement. The leading figure of the reform movement was Khatami, who ran for the presidential office and was selected president. Monarch Reza Pahlavi II supported the reform movement during this time. The reform movement in Iran failed to address the persistent social, economic, and political issues. As a result, the poverty rate in Iran has been on the rise, and it is estimated that approximately 60% of Iranians are currently living below the poverty line. During the uprisings of women, life, freedom, and man, country, prosperity, King Reza Pahlavi II established a council. However, some of the council members failed security clearance and had connections with the Islamic Republic of Iran. The council lasted only a short time and eventually collapsed. Due to this controversial nature, this move by the king drew criticism from both pro-monarchies and those who opposed the monarchy. Mehdi Nasiri, a former editor-in-chief of Kayhan Daily, has published articles to influence public opinion favoring the Islamic Republic of Iran. However, he believes the Islamic Republic is on the verge of collapse and predicts it will survive for more than 5 years. Nasiri advocates for an alliance between reformists and King Reza Pahlavi to bring down the current regime. What is the issue with Nasiri's thought process? He knows the regime is on the verge of collapse and is looking to safeguard his interests. However, he does not mention that he intends to overthrow the Islamic Republic. To its destruction of Iran's economy, society, and politics. Let's take a closer look at the photo. Amir Etemadi, who used to be a reformist, is now King Reza Pahlavi II's closest confidant. The king has been supporting the reform movement in Iran with all his decisions so far. However, he wants to collaborate with Nasiri to change Iran's current regime. The king must understand that the reformists are in critical positions in Iran. In a power vacuum, they are likely to hold on to their positions and prevent a transparent regime change from taking place. This may result in the Islamic Republic of Iran reinvent itself. As a result, the US will allow the transition in Iran, since power is only partially concentrated in one place.
Each province of Iran will declare self-autonomy and Iran will disintegrate among its ethnic groups with the help of Russia. The US will implement the policy of a clean break, a new strategy for securing the realm. To make a profit from the perpetual war in the Middle East, Furthermore, the king will not have a chance to return to Iran, and everything will vaporize in thin air for eternity, because the king did not want to develop an underground network to bring the regime down. I will be speaking the Persian language. Basepas faravon. Mehdi Nasiri مدتی سرصدا رو انداخته که میخواد با اعلیحضرت کار کنه و جمهوری اسلامی رو بیاره پایین. حرفاشو گوش کنید. خیلی جالب میده. بیان میکنه تو مغزش چیه. میگه جمهوری اسلامی بیشتر از 5 سال بقا نخواهد داشت. هیچ وقت نگفته جمهوری اسلامی میخوام بره چون در ظرف این 45 سال ثابت کرده که ایران رو نابود کرده. میگه این حرف رو، نه این که نگه. اولش میگه که در ظرف 5 سال میفته. این نشون میده که این برای منافع شخصی خودش داره این کار رو میکنه. میدونه جمهوری اسلامی جایگاهی نداره ما بین مردم و این مردم به صورت خودجوش قیام خواهند کرد و اینا رو خواهند انداخت. این اینو میدونه، ولی چیکار میکنه؟ دوباره حیله اومده و هیلش هم گرفت. اومدن با علازت همایون رضا پهلوی دوم صحبت کردن و گفتن که بیا با ما کار کن که جمهوری اسلامی رو بندازیم. چرا با ایشون صحبت کردن؟ چرا با من صحبت نکردن؟ با ایشون صحبت کردن. خب برای اینکه من کاره این نیستم. میدونن که هم داخل ایران و هم خارج از ایران طرفدارای زیادی داره و مردم میخوان ایشون برگرده بیاد و ایران رو از دست این ظالمان نجات بده. ولی متاسفانه وقتی میایم به کارنامه اعلیحضرت نگاه میکنیم، میبینیم همیشه اومده با ریفورما کار کرده. از زمان خاتمی بوده با اونا کار کرده که مثلا ایران رو اصلاح کنه. بعد اومدیم با این یه شورای تشکیل داده بودن، یکیش تجزیه طلب بود، یکیش نمیدونم با جمهوری اسلامی و همشون که با جمهوری اسلامی یه جوری کار میکنن. اینا اومده با اینا داره همکاری میکنه. دیدید که آخرش هم یهو افتاد زمین و شکست، پاره پاره شد. جمهوری اسلامی نمیخواد بره. جمهوری اسلامی ریندنت میکنه، خودشو یه جوری درست میکنه. خیلی زرنگه، خیلی خیلی زرنگه. اینا چیکار دارن میکنن؟ یک برنامه ریختن، حالا من نمیدونم چه جوری هستش، یک برنامه پشت سر هستش که میخوان تسویه حساب کنن با علی خامنه ای. اون افراد میخوان تسویه حساب بشه و افرادی که رفرمیست هستن مثل خاتمی بیان سر کار. اینا میخوان بیان سر کار و کسانی که رفرمیست هستن کارهای مهمی رو دستشون هستش. حالا یه سریاشون رو ما میشناسیم، یک سریشون رو ما نمیشناسیم. اینا کی هستن که پشت صحنه هستن؟ قایم هم. و در اون روز موعود خودشون رو نشون خواهد داد و نمیذارن که اعلیحضرت همایون رضا پهلوی بیاد تو ایران به عنوان یک شهروند از مردم دفاع کنه. اونم نخواهد کرد، جلوشو خواهند گرفت. اینا این همه زرنگ از ایشون. ولی چیزی رو که میخوام بگم، این مطلب اومد در یادم، اون یه ویدیو کلیپ هستش در رابطه با خمینی. میگه که تو اون ویدیو کلیپ میگه بعد از انقلابه، میگه افرادی هستن که خیلی زرنگن و از اعلیحضرت همایون رضا پهلوی دوم میتونن به راحتی سوء استفاده کنن. و داریم میبینیم افرادی هستن، استریت اسمارت هستن، به اینو میگن استریت اسمارت، که به راحتی میتونن از ایشون سوء استفاده کنن. آقای امیر اعتمادی رفرمیسته، دست راست اعلیحضرت همایون رضا پهلوی دومه و هر چیزی که هستش قشنگ
اون میگه اینم انجام میده، کاملا مشخصه. من لزومی نداره زب بذارم اونجا بشنم گوش کنم یا مثلا فیلمش رو بگم، کاملا نشون میده، کاملا نشون میده که داره چی رخ میده و باعث تأسفه. چی خواهد شد؟ چیزی که خواهد شد، آمریکا داریم، روس داریم، اینا هر دوتاشون میخوام ببینن ایران تجزیه میشه برای منافع خودشون. از یه طرف میذارن این ترانزیشن انجام بشه هر دوتاشون، در نتیجه چون قدرت مرکزی نیست، تو اون لحظه که قدرت مرکزی نیستش، وقتی این ترانزیشن میخواد انجام بشه قدرت مرکزی وجود نداره و باعث میشه که ایران تجزیه بشه ما بین استانهاش که بر اساس اتنیسیتی هستش. بعد در اون لحظه آمریکا برنامه بعدیش رو پیاده میکنه، اکلین بریک که بهش میگن، و در اونجا شروع میکنن هر دوتای آمریکا و روس به این آدما سلاح فروختن که بتونن از ایران از همه نظرش، از نظر اقتصادی سوء استفاده کنن. و هیچ کدوم ماها نمیتونیم ببینیم در کشور ما صلح آرامش وجود داره. چرا؟ چون که اعلیحضرت همایونی رضا پهلوی دوم آندرگراند نتورکی انجام نداد، شبکه های زیرزمین رو انجام نداد که بتونن که ایران رو آزاد کنن. اگه ایشون شبکه های زیرزمینی رو درست میکردن ایران میشد آزاد. سپاس گزارم. Despite of his promises during the presidential campaign to release the political prisoners, especially Mehdi Karoubi, Mirosay Mousavi and Zahra Rahnavard, the Green Movement leaders have been under house arrest since February 2011. Not only Mr. Rouhani did nothing for them, even more journalists and bloggers, human rights defenders, labor and civic activists, students, cyber activists and dissidents have been arrested in past years. Actually, Rouhani doesn't have enough power to change the situation of human rights in Iran, and I don't think so. Even if he had, he changed anything in Iran, because he's not reformist, as we know. به نام ایران، با درود و خسته نباشید خدمت شما دوستان عزیز. خیلی خوشحالیم که جمعی از فعالین سیاسی بریتانیا در خدمت شاهزاده رضا پهلوی هستم و نشستیم با عنوان برای ایران چالش ها و راهکارها در خدمت عزیزم هستیم تا بتونم یه گفتگوی صمیمانه با شاهزاده رضا پهلوی داشته باشم. من از ایشون خواهش میکنم که درود دوستان، خیلی خوشحالم که بار دیگر در شهر شما هستم. بعضیتون رو قبلا دیدم، بعضیتون رو شاید برای بار اول، و طبق معمول در مقدمه نکاتی رو می‌خواستم در اصل یادآوری کنم، چون خیلی هاشو قبلا از من شنیدیم، ولی شاید تأکید برای این نکات ضرری نداشته باشه و حتی در این موقعیت که هستیم اهمیت داشته باشه. اولین نکته‌ای که می‌خواستم بهش اشاره بکنم، با توجه به آنچه که امروز به جنبه تقریبا ضروری پیدا کرده و در جایی که اکنون در منطقه خودمون، حالا مسئله خود ایران به کنار، ولی بحران منطقه‌ای که فراموش نکنیم یکی از علل اصلیش موجودیت این نظام بوده و هست و ممکنه شرایط رو در جهتی ببره که
شاید کار بکشه به جای باریک. تنها راهی که و حرفیست که من به مقامات مختلف سیاسی در کشورهای مختلف زدم و میزنم این استش که اگر دیپلماسی به جای نرسیده و راه اصلی یا راه برخورد نظامی نیست، تنها راهی که براتون باقی میمونه حمایت از مردم ایران هست، چون اونها هستن راه هم و اونها هستن که میتونن اون ارتش طبیعی در محل باشن برای انتقال از این نظام و فرای نظام به نظام برد. اما مثل هر چیزی قوانین بازی رو بس رعایت کرد. قوانین بازی چی هست؟ یک سری اصول حداقلی است که مبنای همکاری و همسویی میتونه باشه در این محل. من این مسئله رو بارها تو سه حداقل اصول کلیدی تعریف کردم. مسئله حقوق بشر از همه چیز مهمه. مسئله یک نظام سکولار، یعنی جدایی دین از حکومت به عنوان پیشرفت برای دموکراسی. و صد البته اهمیت تمامیت ارضی کشور که برای خیلی عالی خط بنویسی است. این فکر میکنم حداقل اصولی است که کلا میتونه نیروهای سکولار دموکراتیک مملکت رو به دور یک برنامه همسو به همفکر جمع کنه، حالا چه در بخش چپش یا راستش یا مشروطه‌خواهش یا جمهوری خواه. و این رو بدانیم که در جایی که میدونید اختلاف نظر و سلیقه و عقیده هست، الان زمان مطرح کردن این نیست، برای اینکه یه روزی این امکان به دست خواهد اومد که بتونیم نظر خودمون رو بیان کنیم و نهایتاً صندوق رأی تعیین کننده و خاص خواهد بود. به همین دلیل هستش که تنها هدفی که میتونیم داشته باشیم رسیدن به شرایطی است که در اونجا نمایندگان منتخب مردم بتوانند راجع به قانون اساسی آینده بحث کنند، صحبت کنند، پیشنهاد بدن و نهایتاً مردم هستن که تصمیم نهایی میگیرند. ما تا اون منزل رو نداشته باشیم بحث کردن سر موکت رو کاغذ دیواری و صندلی اصلا معنی نداره. با سفر و خوندن و سوال من در این اعتقاد هستم که دو معیار مشخص و معبود که جمله جهان شمول داره در قالب دموکراسی، بالاترین مرجع تصمیم گیری در هر مملکتی است که اونم پارلمان است، یعنی مجلسی که در آن نمایندگان مردم قانون‌گذاری می‌کنند و یا تصمیم می‌گیرند، و تنها معیار اندازه‌گیری و وزن‌کشی صندوق رأی است. بنابراین اگر ما در حال حاضر در کشورمون نمی‌تونیم انتخابات آزاد برگزار بکنیم، در کشوری که آزادی تعصب و تجمع موجود نیست، در جایی که صندوق رأی در کار نیست که اندازه‌گیری بکنه، تا به اونجا نرسیم هر بحث دیگر یک سال هم بیشتر. و بنابراین این دیسیپلین یک صدا بودن به مفهوم این نیست که اول متفاوتی نداریم، اصلا به مفهوم این هستش که اولویت رو درست تشخیص میدیم و این مستلزم انضباطی است که بایستی بتونیم به عنوان اپوزیسیون به نظام چه در درون و چه در خارج از کشور عملا به نمایش بگذاریم. حال نکته دیگری که بارها از من شنیدیم هستش که مشکل کجاست؟ مشکل زمانی است که بخشی از جامعه همچنان جزئی از مشکل هست و بخش زیادیشون جزی از راه حل. به این مفهوم که اون رو تمامیت خواهی ها، اون رو برخورد هایی که اصلا با ادبیات دموکراسی و تولرانس و پلورالیسم دور در نمیان، علل خصوص در دو بخش اکسترم راست و چپ که این فضا رو آلوده میکنه، ایجاد تشنج میکنه، چه دانسته چه ندانسته تو دست بازی نظام بازی میکنه و یا اجازه نمیدهد که چنین اتحادی به وجود بیاد. بایستی تکیمون رو نیروهای بذاریم که میخوان با هم کار بکنن و میتونن با هم کار بکنن. این فقط واسه این نیست که برای مردم ایران و برای مصرف داخلی مهم است، چون من فکرم در داخل خیلی بیشتر اتحاد داریم تا در خارج، ولی این به خاطر این هستش که خیلی از مسائل ها یا شخصیت هاست میپرسن که بابا اپوزیسیون شما متلاشی است، پراکنده ای، با هم نمیتونی کار بکنی. در صورتی که من میدونم توانش رو داریم ولی هنوز نتونستیم در عمل برسیم. بنابراین یکی از ای مرد پرگاه
دیگه مونده.